او چاچا بشیرا ٻیٹھا ہے۔ اے ککڑ ہی بڑا مزے دا رکھی پیا ہے۔ اسے کول ونڄ کے ککڑ گھنے، چنڳا ککڑ ہے، چٹا سفید، اسے کول ونڄ کے ککڑ گھنے، ݙیکھاں وچیندا ہے تاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا بشیر؟ ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک، توں سݨا۔ ٹھیک۔ او ٻچہ، کیویں آوݨ تھیا ہے؟ چاچا، میکوں تہاݙا ککڑ پسند، میں اے ککڑ گھنݨ آیا، تیں واسطے تاں میں آیا۔ نہ، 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 اے ککڑ میں جان توں پیارا ہے۔ میں سکے پیو نوں نہیں ݙتا تے توں جیڑھا ݙوجھا آ کے اتھاں منگدا ہے ککڑ، میں تینوں ݙیندا؟ اے ککڑ نانی دا ککڑ کݨ آیا ہے نا۔ ککڑ توں لڳا ہویا، میں ککڑ نہ ݙیندا، میں جان توں ہی پیارا ہے۔ چاچا یار، تیرے کولوں ٹر کے آیا، تیرا ککڑ میرے دل لڳا ہے، دل نوں پسند ہے۔ ککڑ یار مینوں ݙے چا، جتنے پیسے آکھسیں تینوں پیسے ݙیساں۔ نہ، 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 پیسے شیساں دی میں لوڑ کائنی۔ ککڑ میں وچیندا نہ تے ولا ککڑ دا ناں چایا ہوئی نا، دھکے مار کے تینوں گھروں کڈھ چھوڑیساں، دھکے مار کے۔ چاچا، تیں ککڑ ݙیوݨا یا نہیں ݙیوݨا؟ نہیں ݙیوݨا۔ ککڑ نہیں ݙیوݨا؟ میں نہ ݙیندا، توں ونڄ، میں ککڑ نہ ݙیندا توں۔ چل تاں ونڄ، نہیں تاں میں کوئی ٻیا کریساں۔ چلو ٹھیک ہے چاچا، میں ویندا پیاں، ڳالھ یاد رکھیں، تیں ککڑ نہ ݙتا۔ میں نہ ݙیندا، اڳے کنا تینوں ݙتا وی تاں تینوں ݙیساں۔ ککڑ تاں تیں مینوں نہیں ݙتا، تیرا حساب کتاب کر گھناں، تیرا پیو ہی ککڑ ݙیسی۔ یکا دماغ خراب کر سٹا۔ ککڑ بندے ہیں چا، تے سانپ پوندے ہیں، دماغ موڈ ہی خراب کر ݙتا جنگل جہان۔ اسے ڳالھ دا تاں انتظار ہے کہ توں سمیں آ تے میں ککڑ چوری کراں ہا۔ سم سم ککڑ ڳیا ہݨ، نہیں جو ݙیندا ککڑ سدھا۔ تھی نہ پووے شالا کہ نہیں۔ تھی نہ پووے۔ بائے بائے چاچا، ککڑ گھدی ویندیں، سم نیندر آلیاں گولیاں کھا کے۔ چاچے دا ککڑ چوری کر آنداں، ہݨ اپݨے گھر اچ ککڑاں چھوڑ ݙینا۔ چاچا جو نہیں ݙیندا ککڑ، ہݨ اپݨا ہو ڳیا ککڑ بغیر پیسے۔ چل شاباش، شاباش تے آزاد پھر۔ ککڑ! یار بابا دا ککڑ! ہائے بابا دا ککڑ! پیرا چیندے ہیں ݙیکھو۔ اے پیرا پیا ہے۔ یقیناً اس ٻڈھے چایا سی جیڑھا ککڑ منگݨ آندا ہے۔ ݙیکھاں اوندے گھر ویندے ہیں۔ جیڑھا میں ککڑ مل گھنݨ آئے، اسے کول پتہ کریندے ہیں۔ اسے چایا ہونا ہے۔ میرا ککڑ میرا تیں چوری کیتا ہے؟ میں کتھے ککڑ تیرا چوری کیتا ہے؟ تیں کیتا ککڑ میرا، شرافت نال ولا ݙے، نہیں تاں ماردا رہساں۔ میں کن وچ مریساں تے دند کڈھ گھنساں، توں چاچا تیرا حیا کیتی کھڑا۔ تیرے 36 35 دند کڈھدا رہساں۔ تیں جو میں آہداں ککڑ ویچ تے نہ وچیندا، ہݨ ککڑ چوری نہیں ہو ڳیا؟ ککڑ میرا شرافت نال لیا نہیں تاں گندا تھی پوسیں۔ میں نہ ݙیواں تاں توں کیا کر گھنسیں؟ اوئے، میݙا ناں شاکا ٻڈھڑا ہے۔ او میں شاکا۔ شاکے ٻڈھڑے دے دند نکال ݙیساں۔ دند توں نکال تاں سہی ݙیکھاں، میں تجھے ݙیکھدا ݙیکھاں تینوں۔ اچھا، تیں جو میں آہداں ککڑ ویچ چا، تے ککڑ نہیں ویچا، او آہدے میرا ککڑ ݙے تے شرافت نال نہیں، میرا ککڑ ݙے تے شرافت نال نہیں۔ او آہدے نے، گھیو سدھی انگلی نال نہ نکلے تو انگلی ٹیڑھی کرنی پڑتی ہے۔ تے تیں ٹیڑھی کیتی ہے نا، ککڑ میں چوری کیتا ہے بھائی؟ آ ککڑ ݙے۔